ماتم 7 عامات يملؤ ما أنت متى حملة 10 شمنته 10 تشعنته 4 شمنته عامات مرات يوم لك أباباس زاكسوم وذا كلن أديامات تجري لبل ببسنا بتجري تشيوم تلو أو زعامات مرات زينير سلازي بتخكل تقصرت لنا أبونا ون بأله سماتهم 7 عاماتهم يو دحر بأله سماتهم يوم تمسرحت وانت صريح منا ناي مجمرة الشرح وبص أبونا ونيوهانس قداماوي أفتتق من ورببسنا لله الدراشي مهبرا ونورو بلبل نفلطو سمودما كساتي برهان ناي ولدن منعسين سنوات تمرتيتي لهم لمسراتو وأيو نيرو دحرب دحر إسو بعسرت تشعنته 55 عام تمرت بهاتي هاي السلاسة مسامر رقوة ناي أبرهوات وها محبر لبل سلال نورم قدسي لهم الخدوة عابي منفساو تكال كخفت يلم كام مقالة كاب لول منقشة بالرخوة 150 شحكاري 10 شعنت 5 خلتي لجانو يحيزم مصيام مسارة تقميطم 10 شعنت 5 4 دغنا ناي هنص تجميرو مالتو تكولج زي سلازي كافت ساعات السحيزو بتعم يلقرم ناي بصاون يوحنس قداماوي خاليسه مجمرا وي تمرتي بيت يسرح مول ممران على شايخات غزع يقبر ابونا كن كون الغون يوم خيدن غون كلن امباين حت تمرتي بيت كسرح خوينا غون سبات كبق علني ازي هنصايو هنصا باينو لو ايخواني كابلبل ممهران لتاخخبلو تمهبراو نورو ادراجيم يوم ببسعتو بفلاي تغارو ليقاونتي لاكو مصيام كاباتم حدون ولادينا ليقاونتي يارد كسا ገና ካብ ህፃኖም ካፍቲ ኖር ወቦታ ነቲ ትምርቲ ቤት እዚ ኣብ ዕዳጋ ይልሙኑ ነይሮም ብፃውን ያን ጠጠው ኢሎም ዕዳጋ ይልሙኑ ኣነ ሓደ ታሪክ ሰማዕሁ ወልቀ ካይናት ሃይለ ስላሴ ኣለማየሲ ካብ ዳርባ ህፃ ሰቦይሉ ይኸምኒ ዝኾነ ነገርስ ዳሓር 50 ሳንቲም ያቕሓ ግዛእ ተባሂለ ኣውነ ዮሃንስ ላለመኑ ርእስ ሂቦዮም ተመሊሰ ዳሓር ግን ኣብ ሃመ ኮይንካ ተተዋሃልኩሲ مباباس لالم من دم مسوق كليلس هي يامت إلى تمليسنا يقول مالتي أو وقرا أبعد قايل منو أبعد بعلم تأويل مالتي سلازي بوزي حزوم بزعبات كلج عاول من اللوان كاول رخوامي بهس عنتهم تنق حتم تبقى عتم رئام لا قدس ياريدهم سيم كم مهر كاول جوروام أبونا لك الكاونت ياريد كاسايب سلازي بتمساس هذا الستات لأكو صنيحب تكلج زي 10 تشعنته سسا حمشتي تمرقت له ليقاونت ياريد كاساغن بحد عمت يولصوا 10 تشعنته سربعته ممر خوينهم تمرقب اما هي درسات قدسان مريم وفت مهبراو نيرو اتاو خوينهم ممهر جميرو من يوم مالتيو سل ولادينا بصاو نمرها كريستوس بتسعه سملاك مهرت ياريد مالتيو اللي بعد ما جاي حديث يوحنس يقول مصيام نيرام بچاتا اصنعت بعد كل ነገር ሊቃውንት ያ ሁላ ተፈጽማ ካስከፈመው ገለገሉ የጋጠሚ ምታሙጻ ለዚህ መምህራን ላዘጋጀው ይጸንሐም አማ ኸሉ ድማ የግዲ መንፈሳው ኮሌጅ ኩቋቋም ተኾይኑ መምህራን የድልዎ ብድሕሪ ለቶም መምህራን መገልገል ቤተክርስቲያን ውን የድሊ ተዋሂሉ ተሐሲቡ በሰዓቱ ሊቃውንት ያሬድ ካሳብ ያው ስም ሐምል ጻፈው አመንጎት ኮሌጅ أمانغو تدورميتري ناي قدس ميكائيل بيت كريستيان لكنبر لكسرح حد 400 سبيل حزب يلو لفتنا ليقاونت مصحف كسرحو تحاسيو والا كوات تنبره بوتل نبره خناتات ግን تهزب بزحات لاوزي كمصيت بوتا ناي تاريخ አጋጣም ኮይኑ ሚካኤል ሰፈር ላተዋለ ይጽዋዕ ነይሩ ደጃዝማች አብርሃውን ዓመት ተውዚ ይዝክርዎ ሃም ነውር በሚካኤል ቡት ታሪክ ደሓር ግን ሰፊሕ ክስራሕ ናፍቲ ሓዙለ ለው ቦታ ክለቀቕ ተገይሩ ካብ 10 تشعنته 68 ዓመተ ምህረት ሕዳር 12 መሰረት ተቀሚጡ 10 تشعنته 7 ዓመተ ምህረት እንደገና ቅዱስ ሚካኤል ውን በዓለም ብጻውን ዮሐንስ እናሃለው መሪቆም ወማለት እዩ ሓዚ ሊቃውንት ትርተለና ንዝ ኮሌጅ ውን አቀዲሞም መጽየም አለው ገና ትቅድምት ማዕበይ ህፃናት ይግዛዕኑ ለም ታሪክ ሁሉ ቅድም ሚካኤል ውን በሓደ ዓመት ይወልጽዋ ቅድም ሓደ ዓመት ዮም ላውዚ ውን መጽየም هذا حد سم ميكائيل بيت كريستيان تسرح له لا أقلقلت المصل قبرنا إخواني أقدمهم يوم مصيامينتها سلازي بتصاون يوحنس بيت الحسو ويتساخعي بجت يترخبي بدحري قنت منفساو كولج قريو مع بي هصانات خوينا 10 شعنته 7 ما انه 6 عام تمرت مسكرم مع بي هصانات يلم بخلتم يتمهاره جميرم عاوز ساعات زي
اتي معبي هصانات ببورد كمحدر اتي تمرتي بيت جن تل منفساو كولج تحسبه جن تناي درج سرعات اوجس للنبره نبيت كريستيان نبرت نبيت كريستيان هفتو بملو الحمله ورحي 1997 عام تمرت تاوجوا بملو مريت الحراس هايلو نبيت كنت غزاو تخل كوراس مستاوج عندنا توريسو معناتيو تي بيت تمرتنا كم الا بلص انيحو اما اخل بصا ابونا اونناتنا المطيم كلهم ماذا 10 سلاللهم يحقنيا تاريخ بصا اونناتنا التمصتلو عندنا ناي مجمرا الغورو تمرتيت مولو بمولو مستوات بمستوات نبره لابرات قيار فلايت تحتاي نور لنا برات خوينا اوناتنا اليوم غيرنو بمولو زي عندنا تقرب كساب زريو مندق كندق انديام بتعامل قرمالنا اوناتنا الحدل سمع هو ندقت كاينات نيوخم دايلو مس قدمي على كاينات يوم يوم اندقوا غوي بحال مالتيو ان بكاينات غيرم بمولو سزيرم على عدمي يكون انا ساعه شعت ركبنا لينا بربتي حدا بر نيرو تو ايميغريشن حليف خاون حدا بر نيرو تمنقد زي نبري بنايو قام مالتيو እንኳን በዛም ዓበይት መንገድ البهالي نبريت بحقنا بصاوناتنا السطرح يخوني نعلم ابيات كريستيانات بجت تنغاغيرم ب80,000 ብር እንደገና በሰዓቱ ካህናት ማሰልጠኛሉና ይሽድሾርሒ بصاوناتنا اليوم ጀማሪው 4 ኢትዮጵያ ነይረን ታንቲ ከሳቴ ብርሃን ኮይና ኤርትራ ክፍለ ሀገር ወሎ ክፍለ ሀገር ትግራይ ክፍለ ሀገር ብልብል ካህናት ማሰልጠኛ ተኸፊቱ كافتم 79 عام تمرت عن سلسيم كفل حجرات ابا ناشد شورح سلطينا يندام ايرترا لقا باسيوم بصاون افريم خوينم لمرقنانا بصاودناتنا الون بزح كسر حسيوم نيرم اي تساخع ما اخلت ايسم خوينو اب خيدو بصاون افريم مسمصون تنا كاينات ما سلطنيا قصيلنوا ግቢና ግን ላብሰለሰ ተመቂሉ ሙሉ በሙሉ ማለት እዩ እቲ ትምርት ቤት መንግስት ሒዝዎ ተማዕበይ ህፃናት በቦርድ المحደር ኮይኑ ደብረ ሰላም ቅዱስ ሚካኤል بسبب وعك محدر تغير عب سلسة تخفيل زي تكالزي دحر خيدي تناي إهادة سرعات ويمنا إهادة قالسي ويمنا واحد قالسي ناي هزبي تقرأ قالسي مسعر دما ناي مجمريا بصاونا مرها كرسس ولا قاطة مصو حد إرقزيات أني حمسل التف وملاسو لغاية ألمانيوم بصاونا مكاريسيوم بصاونا مكاريسيون عبي كاتي تكاوي 85 عام تمرت كبهر دار لوزي مسمصو قطتا ناي مجمريا سقمتم خانه تمرت ቤት እዚ ሙላሱ ላይል ብሊ ወዚ ባዓልና ወን በአካል ስለነበርና انا 1985 ዓመተ ምህረት ያውላው ናይ ሀገረ ስብከት ማዕዲ ጀሚረ ስለለለ ኸፍት ሰዓትሶ ብጻውነ መቃሪስ ምስአተ ገብረ አስራት ናይ ትግራይ ፕሬዝዳንት ነይሮም አቶ ዶክተር ተክለ ሃይማኖት ናይ ትግራይ ትምርት ቢሮ ሓላፊ ነይሮም መጽኦም ህንደይ ተቃሊሰም ዳርጋላ ዓመት ወሲዱ ታይኹም ከተገብሩዋ ልብል ሕተት ተላን መቃሪስ ከምቱ ብጻውን ዮሐንስ ለሐሰዎ ተጋሩ ቆልዑ ክነምህራሉ ክነቀጽሉ ኢና ትምርት ቤት ኢሎም ባሉ ለኻሊ ከይተውዕልዋ ዓመት 4 ክፍሊ ለሃብና ክሰብሻት ሻይ ነይሩ ክሰብሻት ሻይ ወነ እዚ አይና ተማሂርና ንሕናውን መቀናይ መቀለ ለዓወኹም ቆልዑ ታይል ባል አበይ ተምሂር ኻተት አበይ ትምህርት ቤት መንፈሳዊ ይልባል ነይሩ ተከሳቲ ብራህሙ ስለለይ ኸለትሰ አበይ ተማር መንፈሳዊ ይልብል ነይሩ አብዛሕ ማለት እዩ አበይ ኻብ ስንተኛ አበይ ኸትማር መንፈሳዊ ላ ተባለ መጽና ካው ብድሕሪ ኢለሎ ብጻውነ መቃሪስ ሕዝቡን 4 ክላስ مستفقده ካፍቶም ናይ መጀመሪያ ሓደ ኮሚቴ ነይረ ለመጀመሪያ ግዜ 4 ክፍሊ ተቀቢልና ቀዳማይ ክፍሊ ب7 قرش مسممزغوي مسغزعم زع 7 قرش لورح لحد تمهار كفل غيرنا بحق كل قرص كل تاريخي كاتم ماخل كفتم مجمريا ممهران لقصرنا يوم ممهر سموري ممهر هريتي يلو انديام كساحزو غبينا مالتي كفتم 87 عام تمرت لقصرنا يوم سلازي ازيون بصاونا مقاريس عابي ترايم تصاويتم مالتي نازا كولج يلو غعلو خالي الغورو حمل الله خوين فتح غرس كتم لازنا عونا مقاريس تراون نشتي نبري قصيلو بصوا قدس አቡነ ጳውሎስ ፓትርያርክ ርእሰ ሊቃነ ጳጳሳት ዘኢትዮጵያ በ1992 ዓመተ ምህረት ሕዳር ሚካኤል አውዜው ልዋዓሉሉ ሰዓት ናይ ከሳቴ ብርሃን መንፈሳዊ ኮሌጅ ክክፈት ትሕተ ክቀርብ ልገበርና የብሊቀ ሊቃውንቲ ያሬድ ካሳዩ ነይሩ አፍቲ መድረክ ክቀርብ ተገበራ ምሳዩ ግዕና ስለነበርና ወላዲናቶም تونا بحق بخرم ون كنبل نخلينا لأونه يوحنس بتي أعبيهم ومهيرهم لو تصوم لك لقاون تياريت كاسا أفت مدرخ قريبهم لهم البصق قدس أونه باولس
خالي يوسخلا بهوة اللي بصعونا قوسطس نيرم تمرت لهم هرب ساعات ما كنا نبغى العسل اللي يرسعي بقى اللي تركوا لهم لك أنت ياريت كاسا كل مستنتنو ناي تمنور كل تاريخ ناي عبوتات مثال علو تلمس أمسي تدلي خاكوت فوسن تخيلي هاي ولا الكرساس بصوق قدس أونا باولس كفوس هو يقول يوم كل جزء تتمرتي تزي مسوالوهم بصوق قدس أونا باولس بس ما عمله مسجمر خارق على تيتناغري زخبر خان ناي مقاله هزوي زخبركم ناي مقاله لقاونتي ناي بصاون يوحنس قداماوي كابدغي موعله ادغي عطالي يخوني ياتل بمحرنيا كنم صاينا اورجينالا ايخوني كابلو مجمرنا منفساو كولج كنغورينا يلم يمسراچاو مالتو حدار 19 مالتو سلازي بقالهم مسرتون بصوا قدس ابن باولس ون لاب قدس سينودس اقريوم اتي كولج نكفت قدم مخفاتو جن صنعت ككايد እንደገና كمزلو لابايه بادراشا صحيفهم بناو علم فيرما ليقاون تحيزنا كنصنع تجمرتلنا እንደገና نايزي مرح خزون بصاون مرح كريستوس قداماو ايوم راي وكلهم 10 لهم لو القبل زيو عابي غزيا بورد تقاقمتلنا بصاون مرح كريستوس سبسابي كور ملاك صاي تكليوت مكتل سبسابي لاك صحفي خويننا اين عبي كوميتي لقاقمنا مالتي بدحري خالو زرفتات نقاقمنا كاو بدحري ون لنوح غزي مستطايشون 19 9 غنوت 6 او قدس سينودس قدميت قريبنا انن ناي قدس سلاسي منفساو كولج لوخانن قفت مستفقده حاجه حتى قربه تايل بالحتى كساتي برهان لبل عالم سلالي فلتس فريمنات استواهي يقير لبل ببصو اونا جبريل قربه دويله سلال نورخو يلتركلكم تاريخون سلال خونه كتعزون سلال قبا بدحري جن خالي ابوتل علم لا نو زي امان اون يوحنس قدماو تاريخ مطفايا بتالولوات خون تباهيلا اي خال سالساي جن متعرق سمصي خلتي دينا دامريتا يጨነቀና ቅዱስ ፍሬምናጦስ አባ ሰላማ ከሳተራ መሳው ኮሌጅ ንወለሉ ምስ ቀረበ ለአከኸታይ ትብል ኢሎም ንብጾ ቅዱስ አቡነ ጳውሎስ አታጥራሕት በጀዳ ጽድቅዎም በይተደለኹም ዋላ ራብዓይ ስም ወስኹሊለ ሽዑን እስተፈገግ ንርቲ ሲናዳስ ይዝክርና ካው ግንወት 6 ምስተፈቀደ በጀቱ ምጸደቀ ሁሉ ነገር ምስገበርና እንደገና ጥቅምት 3 1994 ዓመተ ምህረት እንደገና ለመምህር መኮንን ለመምህር ተስፋይ ለመምህር ያሬድ خالي ወካይበ ያሬድ እዚኦም ተምሃሮ ናይ መጀመሪያ ተለይተጋገይ ላብ 9 ለኾኑ ዲግሪ ዲፕሎማ 16 ደርና ምረቃ ተኻይዱ ብጽዋ ቅዱስ አቡነ ጳውሎስ ብልተረኸውሉ ተኮሌጅ ኦፊሻል ተኸፊቱ ለመጽእ ለጥቅምቲ 25 ዓመት ይገብርሎ ማለት ይላው እንደግመ ዋዜሙና ነናም ከዓብጽሐና ስለዚህ ተምቀደመው ተቦታትና በሙሉ አምስ አውዝ መንፈሳው ኮሌጅ ዚስ ይደለዋም ማለት እዩ ካው ብድሕሪ ቀጽሉ ለለት ኮሌጅ ዚናይ መምህር ምስትማር ስራሕ ከጅምር እንደገና ቦርድ ክጣየሽ ነይሩዎ ስለዚህ ቦርድ ብልጣየሽሉ ሰዓት ትግራይ አበርባዕተ ያተመቂላ ነይራ ተመቂላ ትልተለኹ አበርባዕተ ዘን ሊቃነ ጳጳሳት ነይሮምዋ ብጻውነ ኢሳያስ አክሱም ብጻውነ ሙሴ አብ ዓድግራት ብጻውነ መርሃ ክርስቶስ መቀለይ ማይጨዊ በሓደ እዩ ነይሩ ብጻውነ ዮሐንስ ዛባ ቶማስ እንደገና ቀድም ኢሎም ስለለይ ረኸውና ዮም ይንበር አውነ ዮሐንስ ልባሃሉ ያው ናይ አፍቲ ናይ ብጻቦና ገዳም መንኮስ እዮም እሰሙ ልሽረ በዚያት ምስተጀመረ ትቦርድ ክጣይሽተሎ ተመቦታት ዚአተም ክህሉ ነኻልኦቱ ምህራን ካቲዋ ግን ድማ ነዚኦም ልስብስብ ብጻውነ ኢሳያስ ብጻቦና አውነ ኢሳያስ ፍት ሰዓት እሱ ሊቀ ጳጳስ ኮይኖም ተለይተጋገይ ላብ 2 ዓመት ካው ገይረም ለው አመበል ኻላይ ዓመተም ተኾንተሎ ናይ ቅዱስ ፍሬምናጦስ መንፈሳው ኮሌጅ ቦርድ ሰብሳብ እንደገና ተዋሂሎም ተሰይሞም ግን ለነዊሕ ግዜ በቦርድ ሰብሳቢነቶም መሪሖም እቲ ኮሌጅ ምንም አብላይ ነበረሉ ዘደራሽ ዘብኢድና ይነበራ ትደርመ ቢድና ይነበራ ትቤት ጽሕፈትና ቢድና ይነበራ ነወርኹም ስለትፈልጡም አፍታ ቆርቆሮ ምግቤት ገርና አፍተን ክላሳት አው መደቀሲ አው መምህሪ ኩሉ ገርና ጸናሕናሉ ሰዓት አቦ ኮይኖም መሪሖም ክሳብ ትቀጻላ ለሎ ኸይዶምና እሱ ጥራሕ ግን አይኾነ ሐቅ ለምዝራብ ሐዚ ብርሑቅ ክንሪኦ ነበርና ቦታ ትመንገድ ዚ ፍርቅ ምስመጻ ሙሉ በሙሉ እቲ ወሲደ የይል መንግስት ተብለ ጸገመና ሰዓት ናይ ብጻውነ ኢሳያስ ጥንካሬ ናይ ብጻውነ ኢሳያስ አመራር ሐይ
نحنا ونايم دقم خوينا سلالتل أخنا نبر لقهم تخالي بوتا نبريا نبرك خلنا يروي أو زي أوجام أقسم الله لو أنا لو أتاركب عقواي قصرة تحس له ليت يوم لا تقعزوا الحدرو ما أجوي تاريخ بلقع كن الجرسل الجبا ليت لا تقعز حدير مطيب ده حرقن ده ساعات خيدنا لو أتاركبه شو من تساعات خيدنا حد زي فتحي قرمي 9 ساعتين عمل سر خيبنا مايتي قبول خنا فايل مستقربنا العلو تواهلو توسيد تبال تلصق إلينا غيري من تراجي فلو قرقرة مخازن تسريعو تمرتك سرح كونتراكتور وسيد وينير إذا كل على تغيرو تتمرتيت لا خاليك سرح بمقار بصعب وانا او نيساياسون تمريت زي كعقبي عفتنا مجمرة جنا دنجرجر منولو بقعت له سرحتنيا بلا يقولوا جنا بجت بلا يدلادلو ابو خوينم بتعقستي ازادامي كان معرف اللي عرفه أهلي تصوعنا يوم ساعات لا مصب صبنا او نيساياسون ناي وعلم عشراي تاريخي للو مبايم كسب حزون حز بعلو ناي بوردناون ابال يوم مالتي كاو قصيلم تكولج زي كم كولج تطم مسبله ندبر سلامي نتكولجي حدا لقباጳስ يدليو يبل بحالون نلع ل4 عمت عاوزي بيت كريستيان زي بعلم بصابونا او يوحنس قدامم سولادينا لقليقاون تياريت كاسا غنا كاب دبر ابي حمزيل ولا بقع منكسيان يتبحال تلق امصيوم كاب لركوم حدا بصاون يوحنس داغماوي نايبوم سم يحزو تواهيلو بلقبጳስነት ደረጃ ተቀሚጠም ክሳብ ጎይቶም ክሳብ ናይ ኩልና ጎይታ ክሳብ ፈጣሪኦም ፈጣሪና ልጽውዕ መዓልቲ ብጸሎት ብተባሕቶ አመራርሓ መሃብ ብትዕግስቲ አውዝ ኮሌጅና በኾይኖም ጸኒሖም እዮም ካው ቀጽሉ ለሎ ነዚውን እዩ ንሕና ሽከፈል አብለም ነው ወፈል ነዚውን እዩ ንሕና بصاون يوحنس سالساي نبلنا مستا كولج بالتاساسر تاريخنا مالت ينبر بتግራይ ደረጃ ተወሲድና ወን خالي يوحنس نيو يوم رابعاي قدماون يوحنس سالساي قدماون يوحنس داغماوي خالي الله يوم بصاون يوحنس قداماو نبلم لنا لتግራይ ينبر لإثيوبيا ተخينو خالአ يوم كم تاريخ بيت كريستيان تم قدما يوحنس ود سمين شوا يوم كاوم قصيلم يوم بصابنا اون يوحنس خوينومنا كاو قصيلو للدم حزي عم مጨረሻውን منبر سلامه رؤس خيل مستطايشون نايتكو حمزه عن تولولكم مغابرانا تسفي هدرا نايتو كولج تمهار طرح لي يخونس ناي مجمريا دين يحملولنايو ناي مجمريا عندنا نايتو كولج فريات خوينوم افت كولج تمهارون بصا ابونا او يوحنس سالساي لقاጳስ خوينوم تو كولج زي قالاتهم ممهار مستمهار كابل كايدي كابل مرحوي نو سالساي عمت أقطرنا إننا حزون كل سالسة عم توصهم ما يكرتا لأنه حواتها كل مبتات مدهساس سلال تجددية نديم زرزروني عتاقي قل كلهم نأبزي على حلف مبتات سي تراهم لليوم 10 لليوم قم مردة صبغ سلال خانة يوما إزيهم ذكرنا قصيلو للجن توهنا عندنا لك أون تياريت كاس عمي بعلم تخبرت لنا 54 عامت غير من يوم بهديس كدال ممهرنا تخالي عمل الله خوينا ماتي 64 عامت مهرت لا ما هي درسوهات مصيوم ممهر تواهيلم لاو كولجنا ويلافتي دبر سلام للوغن 19 عامت مهرت يوم مصيوم 51 عامت يغورو مالتي يوز غبزي حدا غبس للخونه اب تقلالا ممهر مستمهر ግን 54 عامت بلاي مسلچاو حق المزرام مچمنا للقلقاونت ነገር يقرم يتنبر قلقلت وازيما يقوموا ليتما حيدر مهليت يحضروا بعدهم ملطاني مرحو تمليسهم خيدهم نغو يترغموا تمليسهم دغنا مصيم يمهروا ان يقرم ينايزي اتم بقعت كمزي لم 54 عامت رح مصنحمون يكون ناينا تحق المزرعه كل ነገር ናይቶም ወላዲና ቅዱስ አባ በረከት ለሐደረ መበስለ ለኾን كل ነገር بጥንቃቄ كل ነገር بፍልጠት እዩ አመውን ቤተ ክርስቲያን ለለመደት ለሐለፉም ዝካርያ ነራ አውም ግን እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር ሰባት ለዓይሉ አቦ ካቦና በረከት ክንረክብ ገይርና ቀጽሎም እንደገና ካለት ኩልና እንፈልጥና ንውራታ መጽሐፍታም سقن يوم دي يولم دي تحب يوم يقمطما جانا عرفيات بهال تلايو تحدى تا سنكساريا وسيدوا تحدى كويا تادقوا وسيدوا واي تحدى لا تا لبت أورق وسيدوا لا بأس ليتا تمام بنا كلنا قالوا الجرميو مبعد بهوات الله الله مسبعت جزاي مخيرا يا أخو تنمس حفتي تركوني لم عمي قال بلعته ومسرت حزنها
ኣብ ግንባር መንፈሳዊ ኮሌጅ ሊቀ ጳጳስን ኩልና ማሕበረሰብን ኣብ ናይ መቐለ ሃገረ ስብከት ስራሕ መካየዲ ኣብ ለለውዎ ከረክብ እየኢሎም 203 መጽሕፍቲ እዮም ሃምቲ ትርእዎም ለኹም ዞም ሕዚ ንርከቦም እዚኣቶም እውን መጽሕፍቲ ብሉይ ኪዳን 11 መጽሕፍቲ ሐዲስ ኪዳን 19 መጽሕፍቲ ሊቃውንት 12 መጽሕፍቲ መነኮሳት 6 ብዝተፈላለዩ ቋንቋታት ዝተጻሕፉ መጽሕፍቲ መጽሐፍ ቅዱስ 19 ባህረ ሐሳብ ኣው ሸክር 7 መጽሕፍቲ ልሳነ ግዕዝ 16 መጽሐፍቲ ዜማ 7 መጽሐፍቲ ነገረ ሃይማኖት 36 መጽሐፍቲ ታሪክን ፍልስፍናን 45 ዘመናዊ ልብወለድን አእምሮ ሃነጽቲ መጽሐፍትን እንደገና 25 بدمر قلت ميت سلسي توسنا مصحفتي مچم للقلقاون كساب لا እግዚአብሔር ልጽውዕ ካብ መጽሐፈይ ፍለይ ለግዚኡ ለሊንበለን ሪፈራንስ ልገብረለን ነው አየን ለቃራያ ሳተኑን ተወስወን ይሁን ተወሰነ ግዜ ከንበን ስለልደለኹ የሎም አረክዎም ለከረክዎም ለማዓንቲ አውዚ ተረክዎም ነውና ቅድሚ ታረክክም ምፍጻምና ግን መልእክትታት ከሐልፉ ብጻቦና አሁን ዮሐንስ ብልሃውና መምርሕ መሰረት መጀመሪያ ኩር وشي لقى سلطانات يمصمد حرقن قصيلو تلق مغاي مستير ملእክት ላይ አጠቃላይና የተዓመት ለገርመ እንተ ለአቦና ከሸጋግረና መጀመሪያ ኮር لقى سلطانات ገብረ ስላሴ ንትና ሕዝብ ዓልና ንትና ሕዝብ ምትኻብና አመልኪቶም መልእክት ከሕልፉ ለመድረኽ ይዕድም ሰራሕተኛታትን ጠቅላላ ናዙ መንፈሳዊ በዓል ናይ ብጾቦና ዮሐንስ ሳልሳይ ዓመት ሲመተ ሊቀ ጵጵስና እና ናይዞም ዓብይ አቦና ናይ መጽሐፍቲ ምርኻብ በረከት ለምክፋል ዝመጻኹም ኩልኩም ኣብ ዝግብዝ ተረኸብኩም ደህና ደውዒላትኩም እግዚአብሔር አምላክ በቸርነቱ በረዲኤቱ በመግቦቱ ሓልዩ ዛዛ አሐት ያስለዘ ጽሕና ክብር ምስጋና ይብጽሕዮ ከም እሞ ከም ተሊቀሊቀ ክብር ሊቀሊቃውንት አቦና መምህርና መጽሐፍ አዘረክብሉ ክብር ሊቀሊቃውንት አስካለ በረከት አንቶ ብቅንዮም ተመስጥር ተለው ታልሕሚ ታኸረምቲ ዝናብ አይረኸበትን አይሃበትን ልብል ጠቂሶም ወነይሮም ብዙኾነ ግን ክብር ሊቀሊቃውንት መጽሐፍ ዝህሉምን ታ ሰማዩን ዝናብ ይሄዋ ያው ታልሕም ለጸባህ ግን ያዩ ማለት እዩ ዝናብ እንድሕርኔ ሳዕር እንድሕርኔ ለጸባ ይሳኒ እና እግዚአብሔር በቀረባ ይዝምለስ هذه ቅን ይኹን ኩሉ ልቀርብ ልመና ይጸሎት እዩ ጸሎት ስለዝኾነ እውን እግዚአብሔር አምላክ ሰዓቱን ነብጊዙን እቲ ዝናሙ ድምጽ ዝናብ ሰሚዕና ዘለናሞ هذا ተልተረፈ ጊዜ እውን ብናቦታትና ክረምትና ጽቡቅ ኮን እዩ እግዚአብሔር በሰብ ዝጎደለ ነገር ወሪል ይሰርፍ በእግዚአብሔር ግን ዝጎድል ነገር የለን ኣብ ሓደ ሰዓት ኩሉ መምላእ ስለዝኽእል ከም ዝፍለጥ ቦታትና ክረምት ትመጽተሎ ኣብ ፀሓይ ይልስጣሕ ዛ ጊዜ ተኽል ዝራእ ድሓር ተወለደ ያውና ተጠራጠረ ሓሳባትና ምጽፍትና እግዚአብሔር ስራሕ ከም ትርእየለና ታይማ ዝናብ ለየለ ታማ ይደመና ዘየለ አይ ከመይልና ኢና ሞን ዘርእ ልብል ያው ምጥርጣራት ከም ዝዝረእ ዘሎ ንእግዚአብሔር ስራሕ ዝፈልጥ ነገር የለን ንሕና ከመይ ከምና ዓቢ كما يكون كم نشنقل كما يكم زغنا مسانا لله هيوتين فلطن زين فلطين أجن كل سلة الناجر اتولد لا أخذ مسألة تمبوخ صراحة عارفه منورمه أتمرك يزر إيده يولوا تسمع يقع دمنا ليولو من مكيل زرعنا خطي وقع تقريخه كما يخن جبرنا ولا تمرك قميت طراطرو تم عربي ولا وجن أتا أبيز بحرق يزو كله خصح وأيام سخاتون جن بحرق يزو كل سلة زي توصح وصحدا قد عميلهم إن هذون كل مقبار سلازقل እግዚአብሔር አምላክ ደንጎየለ ነው ሐለ ከም ታንሪ አለና ታቀን ያጥቅና ይዋተለው ይዛዝ ለና ሰዓት ይስፋላ ላይ እንያታ ማለት እዩ هذون ክብር ምስጋና ለፈጣሪና ይሁን በረከት ይብዝሕልና እሞዝ መዓልት እዚ ናይ በረከት መዓልት እዩ ከምስስተ ነገራ ክብር ሊቀሊቃውንት ወላዲና ከምቱ ነብይ እግዚአብሔር ቅዱስ ዳዊት መዝሙር 83 قدر شدشتا اسم ممهره هج هو بركاته ويهور مهايل استهايل ناي هج ممهر
بركاته كعوية لا عوية كدرجة لا درجة والنعوي خد الناقش هذا الله ساعات تلتقص 54 عامات بأقلقلوت بخبري بكل زناور له ياو نبي كريستيان كوا ويو أمهر توهيل سلال توهال القصار ينبر ياو كاب تمهار يتحيز إلمهر فيدل هاول تمهار هاو إلمهر فيدل هاوري عند حرتويل وفيدل هاوري عيل تمل داس ماران تمهارو داس ماران مستقاب تتمهرون كاوت حيزنا مهر أيقد الناس مهروا وزمن تمرت خال جمروا وخمس خن يتوانا جن أمهر تويل خالص تفقدي الناس خاوز زعز يميرون بركة كبر النهو ساو كله لافت زرك ولا حساب كيدو أنا كوا خمس هزب من فساو كل جناخ مهاري دلئية أنا خمسي دلئية لهاجر السكات لا ورد على أطياء كرسان سوزت يق خمهار تدلت له نخور لك عليك أون تجن الحساوم زين برا وزن ولا نسأل الله يفتوتنا الصم لو زدر لو هزب صحون وزن لو خص حوزي حسوه أفتمو بخاري أو مزفلت وام لك أونت تزاويرون كمهارو حساب نبرنبر كم زي خوانا يمافت ساعتي كل سال أبيات كريستيانات ون هزوون يكون أبأسر زي يري اللي جزء عدلن يا خوينا ولز هز عدل زخزر التعدل سلازخوانو لاف تروح بطا أوزلو وبطا بصبنا أو نيوهانس كيدوم مركاب كميل والعنا جري إن كان لاوز درجة مصيص أفت ساعتي مسألة تسالم وبطات ون بس مسيا من يرم تسالي من عيملون إنها منم تي حسوه كذا حسوه بالعلنا ليك أون لبزح تمرتل كله دليت كم زلي في التي تغفلي تعدل زهير لها صقعوي سلاز خونا خمين أبزلوه كم طلب بطات نهاريات سقط ما يمرسكم من أنا إيه مريضكم لا أقل قلت كم تهالو كورليك عليك أون لزهز درجة على الخنس بعلم كيدا مزيج جبر اللي كم زي كمصية وصدني تيخونس لفت هذا اللوا زال الأبزاهر أملاك لفت هذا اللوا بطا دليل يمسيوه صبنا أو نهان استعاد سلافت بطاتي خيدو مرهوام لاو درجة جامس افتح لفون كل سنة لك أنت نقرأت الله ما قدمون هوام كل نجار كم زخوروام الناس هواش عايزة تحيزون جن كل نجارم الروم كم زنبرت قال جابيرس خافتم ممهر تقول لنا عبران التحزان جن كما يو تبيلهم خاف آدم زنور يوم جابير أملاك كم تقطر معلتي لا مبراه تحيزون هذا ليس أو زي ما الناس كم لا يدل الله خيل تبهله وزحد لك أو أنت كيوم يوم كافت ساعات تجميرو كاف حيل لا حيلي ويهورم هاي لستهاي كافت قواعي لاو العبي لافتا ممكحتنا تاو تصلن ينزلاتك دستأقسم لافتم عبيين نبيين بهيتاون زخون ممهر اللي يوريس مسيم لاو زرجازي حد عبيتي كاو مصي تختل لدمو خمت التنهارات تمرت مستمهارون صبنا أون مرها كرسوس ملاك مرتنا تخالو زنور لدمو محبراو نور مصيم نمو تملكعسو كاوز بيت كريستيان صريح لاوز ممهرنت قصيل لاوزوزي لمنفساو كلج كالتصرح دمو يا وزحوم دق مزامرتن كم تكون يزامنو زي زلو ممهرنت تصوعس كورلي قاليق اون زي طيقه زي تمهار خلي يخل الناس ون عبيعيت لز كل جزي قلص من نغار افت ساعاتتي كم عبي درجه خوينم عبي زو كلج كرأ زرأي مننيت تبهر تلو كورلي قاليق اون تلو تبهر تلو كل سب زرحقن وا صوم ندحر هاليم ما تهيلو كم سب يقد سلامه كان لبحال عبي سب يدلي بوتال سب يعبي سوون البوتا يعبي تتخيل اذا حساب زي تمصتله بزحوط اورد كم تلتقاسه نيروايو عبي درجه خد جن نا كورليق عليك اون توزي منمار لز كولج عبي خبرن دبابن نيرو تتمهار باستفال عليه حسابي هلو اب تمرتل تل على افتنا يوم لمهرو ساعات ناي تمرت درجه خون زي خونون لدلي كل خطيق او زبط هذيس سلا اصوامات يكون سلا بعلات يكون كل للمستر كطيقو او زبط هذه تقميطم سلاز نور زم نريم للا مصحفتي او قالم زوسنن زحازو نبو سلازخونو بزملكع لزخولج عبي كبري يوم نيرون كاز هذ يميرون الخور ليق اون تبا ملأكون ترتلنا بطعم زخبرولن زعويلن نيرو بغيزو ولا يكون خاو قصيرم الخور ليق اون تاسكال بركتون كل سب لري بدغ خوينو رينا تقولينا ترتلو بزملكع زير مو جمارن فصامن كوينم بزمحال تخوينا تريتله دما ويهاورم هاي ستايل خام تعنتو زنجر زلو اذا هز توهيوم زلو مصحفتي هز توهيوم زلو صقاتات بتعم عبي ነገር እዩ وكل ذا تصفله تساده صيانه تصفه زيهم كل يوم نحنا خنمكرلهم ناخذ نانموهم
كورلي قليق أون تزيهم كلهم تقميتهم كم تحد حدث جورم وصيص قيلوا أس ويم مجمريا ويم أخلا ويم وسنار إذا قمت عادي خناس كلهم بسرعة زنوا ومصحفتي أتهم زرقهم زنوا وكوم دما بعلم ليك قليق أون تتمالنا خدنا نتيجهم نبرنا نجرنا النورو تم تصحفت مصحفت دما أبيت مصحفتنا خينهم كنبون كذكرون حبي حيلي بس لما عن تعلت كوينا تلنا دمونا يبنا غيرهم وزلوا بتعمي فليز خنا تاريخ صراحة يوم صريحهم أما هذا بزعبه درجة زوز الناس صراحة دمو يتم مدرج نبرة جعزة كل دمو أكلي لي مجمريا بس أولاد لتيماتوس تلتلقوا سأخذي إلى بلا وصحني إدمي لا يعرفه هذا مخنيات النيو يبون تلتلق ظهرنا وحيزة صنعيهم ساعات كم زين دحر زخان خينو جانا أي اختدالة تلقى يتفروا على ما تفروا على هاتيات كتفرح لك بقى هاتيات مبر موت يخونتن إن هذا جمع بيتنا مسألة لزخانة أقل قلت يعرف سلزخانة تامل تقل نجارك مزاي متاعي سياس كام يزبله زحيدات صنح اللي جزء اللي يمو جزا خاص تخاخل تاي مالتي العبل اللي جبوا جبر جزء استخاخل سر زي على أخذ خذ زي على أخذ خذ زي على استخاخله منهم كحج اللي يبهالي بدحريو سقيل إذا فازيفوا ولا ينور اللي خنا برينا على الحصة دحر خاينجن دحري هو كتي دحر إلى الله هو كتي إنها أتجزاق استخاخل سلزلوا أفتح قمة أسلالله بدحري أمتى خناس بعلم بدرجهم أفتح على هو بيتمرت خاينو قمة الله ويلهم تمسز الله ودم عبي مرأيي كلنا المجمر يعزيه كويس بزح حساب حالي فيه كم زجير زملك عزيه بلا أخلو مسحفت خم غير مهاجر أستمر عليه بلا يخوانو كوي أو بلا يربح قرش اللي شوطوا تم تاريخها أرزين بقوله زحات مسحفتي يطفوا يوم هذا جن نايب صوب وراء يوحنس دبر سلاك قدوس ميكائيل نيو هذا هو نوزة مرتيتنا تمهارنا تملمهرمن تملمهر قوامن هذا هو آتيوم ناي مسحفت حصارات كله يولي على قلقلت كوعل الله أسرح كوعل الله كم تلتوه على زي دمه كل يوم بنمراتهم لجزء وامون هو تلتوه وامون لقرش لويت أجل لقال عيخوانن مريق يقول على حد جنبرنا مسحف نجار كم تعنت والنايك زي هذا خورم زولويو زي أم بقرشتها نجمتهم بزح قرش بزهز خمس خواني في اللاتيو جنتم قول ببركات بس أجاز حضر مبر نام مسحف بتام تصمتم هارو ولا حضر ببركات لحضر مبر ناي مسحف من نجار خواني يولي أو زي يخو على الله توهيلو يخلو ناي مسرح تقتلن لمراس للخوانا يخون زي كل ليلن السنوون بطعمي كل جزاون لله لا أقل قلتكم بتشم تعينهم كحلا لله ناي كان أخبراتن ناي بنا أخبراتن زتفعلي خمس خوانا زين جرال لكل لسانة ليك أود بفلي ملك تخيرهم كل ليك أود فيها ورصاي بدق خور أبجز خور بولا دم خور إذا جنا خورين يلون جنا يفلت لحنت معلتك نهم تات مرتي أو نيوهانس كم صوون وصادن ونيوالي كم زي أجركم أخبروني لهم الوالد الله معلتك دم يلا كآخر الوصل الله معلتك دم يلا الغرام كبر يلا أخبروني لهم والد فلت معلتك دم يلا كم تنفلته أنا تحت كبلي يخبل نجرمه እግዚአብሔር ከመጀመሪያ ሻም መጨረሻ ለኽብርዝ ፈጠረም ለታሪክ ፈጠረም ለዋግዒ ለቅድስና ለፈጠረም ወበዳየሞ ንሕና በኦም ሕቡናት ኩርዓቲና ሕጉሳቲና ብጣዕሚ ደስ ይብለና እቲ መንፈሳዊ ኮለጅና ከም ተዓንቶ ተገለጸ ሓቢርና ዝነበርና ኣለና ኣብታ ሰዓት እቲኣ ሰለስተ መዓልቲ ጥቅምቲ ከምቲ ዝበሎ ኹር ልሳነ ሊቃውን ምስተኸፈተ ኣርባዕተ መዓልቲ ኣርባዓ ፅፋ ከይዶም እዮም ብፀቦና ብፅወ ቅዱስ ኣቡነ ጳውሎስ ከይዶም عربية بيرت لساتكون أو كل نجارو حاديقهم أيام زمصو تحساس حدا مع التجمير ناجن كشال سلاسة مجاويت فرصة سالو زبحوات نازم هذا نقول لنا تمرت تمهارا خينا حاضرنا حدا جب خينا تنربع تور حندي أو زاق بزي أتقمتنا أو جمرت خينا شعيتو جمريا جمار دين نجاش بقلي بالتعدية نجاش بقلا والدورة هانز نورس صم يوم نيرام جاتاتشو موال بحال دمو دقوجا مكتل دين نيرو بزمل كعزي خوينا حايرنا ذا ساعات ياز نبرنا لأينا هزون يتكولينا كبرنا ملكعنا برهاننا مخان ما نمي أمنن نردون نخدن حساس لازخوانا هزون تم لزلو ليك أو انتنا خم زلو خينم كأسئلنا نخدينا بناون زلو خيدمنا طيقنا نخدينا بصبر أو نيوان نسون زا معالتي زي خمزان بلا لنا تشعان تمعالتي حاملة أو مرصع لتخايد اللي معلتيو عصرت شدشت معلت دمو أوش تعد زلو أبوتاتنا سرعات ببسنا تقبل اللي عسران سلستن
حاملة دمو وصاء زلو أبونا كم وصاء زلو بوتاتنا مالتي تبقى لي أونا يوانس ياو حدار أونا سلامة حدار عصرت شد شيء معلتاين عصر شد شيء السايانا بصوبنا ون إذا معلتي إذا بركة معلتي تمعلتونا بركة معلتي بركة معلتي لا أقلقلت لسأقالتو هذا الليو هذا دموت معلتي بنجران بسوان تخبر التي خنس كم زجير بقالك زهر تقبل دم عابي نجر كم توب صبنا ودي ساياس إتن أكال التقود لا دكنا خينا على خمزولو هذا ون إذا معلت زي تذكر إذا ما صحفت زي تتوهاولو معلتي بزعابي تبعل كاو كل نجر كاو ذل كاو زستا لا أي مرة جهر لا فرع جهر لوس ما صحفت الترك كله معلت سلا زغنا صبنا ون قعلتو كلنا أن من علم قعل صحام كورليك عليك أو أنتون عدما يهابلنا كاو ذل على نجر كبزح أيدلن ياو وشتنا بتعم حق ساتن دستنياتاتنا لنا بصوبنا ون كورليك عليك أو تخامز خانية إلى نجار يوم ليش تبتعنا سسمعتهم مصيم حاسيم نيرم عند هاو زيت أيقهم كورليك عليك أو تتعيم زول كل معلت مصيم طيقه من يوم من دام طيق أني اللي يوم زول كورليك عليك أو تبنا صاونا يساياس لما زيت أيقنا يوم أتاك في الولا سو كبين خف الولا بزحيل مسل ولا خدنا يوم ليت أيقنا يوم كم تصني راح هذا خالي معلت مصيه كيدا فعل عاوز يوصحكم كلامية لما عنتقن ذات عنا مهنيات أي ترخوكن كم زلقوا حصوني يوم إلى ماما እግዚአብሔር አምላክ ዝናመ ምህረቱ ጠለ ረድኤት ያበና በዋናነት ናይ መጨረሻ ሐሳብ ኩለግን ኩሉ ጊዜ በፍቅር ተገውረ ነገር በስምምዕነት ተገውረ ነገር ዓብይ ነገር ምዃኑ ክረዳይና ካሊ ካወፃ አለሎ ስጋው ተሐሳስባና ስጋው ደማው ዝኾነ ተሐሳስባ ደስ ክደብሎ ንኽእል ነፍስናን እግዚአብሔር ግን በሁከት ምሕጓሰይ ንኽእል መምንም ርእስኻ ክታለል ተይል ኮይኑስ ኣይካልን እንደምን ኢልና لعنقف نجارون اللي حرت تجنيو تلعنقف نجارون ناترداد أخا ناتمخاخركا ناترداد أخا بسالام محلاف المصلوة نجاري اللي نزبطاتنا بصاونا مرها السستا بصاونا يوحنس وفتن نبرة بعال ترقيهم عبي نجاري انداو تانا بصوب بناس قلت لهم نجان نامس حفت ركب يامبر نابصوب بناونا يوحنس بقال سمتي لا أنا لي مصاقن حساب رسعياني رقم زلاي نجارتن نامس حفت ركب ياته لا ياته حساب الترهالت بزخونا جنب تبعالتي صبوا خينو عليو نهاد القسم منها من زاد اللي نجار يخونن حاضرنا زقص الجن تاريخ سلا زخونا እግዚአብሔር رسمحنا أفتي البعال اللي علنا أو زيون مسيم حاضر مبتاتنا كوعلو حاجزتن دقفتن كنكون لبتاتنا خن حجزتن حرقينا نحنا سلاماويان خينا أبتاتنا سلام خونلنا محجازين نردا خاوزي وصايل خاوزي وصايان خينا نجد انكفاتن مساناكل نسل الخون لرئيس مكان الخالي لبتاتنا لأنا على ناسنا لهيوتنا مخان سلا زين خل سلام بزخنا ملكع خنكد نحنا نمهر نرداء الترداءنا إلنا نحسبنا نترداء خا بزح الهوا بزح يقوى طويلي زي فل السماء يفلت إلكم مخنيو نحنا قد نفلت أصل الغنى لعنك فنا نجر تصاويرنا سلام ويان كنا سلام من مارجن مصائد مخفال يدلينا مخانو قد حساس يدلي كهيوتي جميع السياز مسانا سياز برز سلعنك فنون نتوقع خشن فوق يزدلمبر نجر بزمس أخلو نجر مخاد أدلاي كم زي خنا بتحط منفس كنجركم يدلك ذهب سكولاتنا يكون كذا هبلي. الساي ليك أباس زكدوس فريمناتوس أبا سلامة كساتي برهان منفساوي كوليج وزا دبر سلام قدوس ميكائيل كاتدرال كبور ليك سلطانات قبر سلاسي حشا ناي مقال هاجر سبكت والناس رحمة كايدن ناي صرها أريام قدوس جبريل نام محداري كبور ሊቃውንት ያሬድ ካሳ ምስክብርቲ በዓልተ ቤቶም ክቡር መምህር መኮንን ተስፋይ ናይ ኮሌጅና መምሕዳር ምክትል ዲን ክቡር መምህር ዮሐንስ ገብረ ህይወት ናይ አካዳሚክ ምክትል ዲን ተወካሊ ዝኸበርኩም ሊቃውንት ቤተ ክርስቲያን ናይ ዓብይ ኮሌጅ መምህራን ዝኸበርኩም ካብ መዋዕለ ህፃናት ክሳብ ሃይ ስኩል ናይ ሰለስቲኡ ብርኪ መምህራንን ሰራሕተኛታትን ዝኸበርኩም ናይ ኮሌጅና ናይ መምሕዳር ሰራሕተኛታት ኣብዚ ክቡር በዓል ኣብዚ ክቡር ቅዱስ ዕለት ዝተረኸብኩም ኩላኹም ብሽም እግዚአብሔር ከመይ ተሓድሩ አሜን። ሰማይን ምድርን ዝፈጠረ ኩሉ ዝከኣሎ ፈጣሪ በዚ ዕለት በዚ ሰዓት ኣብዚ ቅዱስ ስፍራ ተረኺብና ናይ ክቡር ወላዲና
መምህርና አቦና ሊቀ ሊቃውንት ናይ ዕድመ ልክዕ መጽሕፍቲ ብወግዒ ብስርዓት ናይ ርክክብ መድረኽ ንኽነዳሉ ዝፈቐደልና ኣምላኽና እግዚኣብሔር ክብርን ምስጋናን ንዕኡ ይኹን። ብዛዕባ ክቡር ኣቦና ወላዲና ሊቀ ሊቃውንት ያሬድ ካብ ግዜ ንእስነቶም ጀሚሩ ክሳብ ትማለ የብልን ሕዚ እውን ኣገልግሎት እናሃዊኦም ዝርከቡ እዛ ናይ ሎማዓንቲ ኣገልግሎት እኳ እንተወሲድና ብዙሕ ትምህርቲ ዝተረኸበላ ብዙሕ መልእኽቲ ዝተመሓላለፈላ ብመልክዕ ቅኔን ብኻልእ ነቢሉ ዝሃውላ ብምዃና ከም ሓደ ዓብይ ኣገልግሎት ዝሃውላ ዕለት ገይረ እየ ዝወስዳ ኣብ ዓዲ ከም ዝወዓሉ ገዛ ከም ዝወዓሉ ጌርና እንወስዶ ኣይኮነን ኣብ ዝተረኸበ ኣጋጣሚ ኩሉ እናተዓደሙ ሕዚ እውን ኣገልግሎት ደው ከም ዘይበልዎ ይህብዎ ከም ዘለው እየ ዝርዳእ እሞ ክቡር ወላዲና ሊቀ ሊቃውንቲ ያሬድ ኣብ ዝሓለፈ ግዜ ብሰፊሑ ክብሪ ንዝግብኦ ክብሪ መሃብ የድሊ ብዝብል ሞቲ ክብሪ ድማ ምስ ሓለፉ ምስ ሰኣናዮም እንተይኮነ ኣብ ማእኸልና ብሂወት እናሃለዉ አንደበቶም ብስርዓት ክዛረብ ኣእምሮኦም ብስነ ስርዓት ክሓስብ ኣብ ዝኽእለሉ ሰዓት ክንቀሳቀሶም ዝኽእልሉ ሰዓት ብዝኾነት ምክንያት ገዛ ዝውዕልሉ ዋላ እኳ እንተተፈጠረ ክነኽብሮም ኣለና ብዝብል ኮሌጅ ንበይኑ ከይኮነ ምስ ዝምልከቶም ኣካላት ብቐጥታ ምስ ዝምልከቶም ኣካላት ምስ ደብረ ሰላም ቅዱስ ሚካኤል ካቴድራል ብዓብዩ ድማ ምስ ዓብይ ንፈትዎ ነኽብሮ ሃገረ ስብከትና መቐለ ሃገረ ስብከት ብምዃን ማሕበረሰብ ኮሌጅ ብዘለዎ ከምኡ እውን ዝምልከቶም ናይ ሚድያ ኣካላት ተረኸብሉ ሂወት ታሪኮም ናይ 54 ዓመት ዘመን ኣገልግሎቶም ካብ መንበረ ሰላማ ላዕለዎት ኣካላት ዝተረኸብሉ ናይ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስትያን ትግራይ ቅዱስ ሲኖዶስ ጸሓፊ ካልኦት ኣቦታት ናይ ቅዱስ ሲኖዶስ ኣባላት ዝተረኸብሉ ከምኡ እውን ካብ መቐለን ከባቢኣን ናይ ክቡር ሊቀ ሊቃውንቲ ካሳ ትምህርቲ ብቐረባ እናተኸታተሉ ዝዓበዩ ብቐረባ ዝፈልጥዎም ዓበይቲ ዓዲ ዓበይቲ ሰባት ኣብዚ ተረኸብሉ ካብ ሃስ ክዓፐ ሂወት ታሪኮም ተነጊሩ ኣገልግሎቶም እናተዘከረ ብሰፊሑ እቲ ክብሪ ዝግለጸሉ መንገዲ ተገይሩ እዩ። ካብ ኣቦታት ብራኬ ረኺቦም እዮም ኮሌጅን ደብረ ሰላምን ከምኡ እውን መቐለ ሃገረ ስብከት ነቲ ኣገልግሎቶምን ንታሪኾም ዝምጥን ዋላ ይኹን ናይ ፍቕሪ መግለፂ ብህብቶ ካባን ካልኦትን በዚ መንገዲ እዚ ኣብ ዝሓለፈ ግዜ ክቢሩ ሓሊፉ እዩ። እዛ ናይ ሎማዓንቲ መርሃ ግብሪ እዛ ናይ መፅሓፍ ርክክብ ብክልተ መንገዲ መፅሓፍ ርክክብ ዝግበር ካብ ውልቀ ሰባት እትረኽቦም ብዕድጊት እተምፅኦም መፅሓፍቲ ብንብረት ክፍሊ ምዝገባ ተገይሩሎም ብቐጥታ ናብ ቤተ መፅሓፍቲ ዝኣትውሉ ኩነታት እዩ ዝፍጠር። እዛ ናይ ክቡር ሊቀ ሊቃውንት መፅሓፍቲ ብከምዚ ዓይነት መድረኽ ተዳልዩሉ ሕዚ እውን ዝምልከቶም ኣካላት ማሕበረሰብ ኮሌጅ ደብረ ሰላም ቅዱስ ሚካኤል ካቴድራል ከምኡ እውን ድማ መቐለ ሃገረ ስብከትና ብዝተረኸብሉ ብፁዕ ኣቦና ኣቡነ ዮሃንስ ባዕሎም ማእኸልና ብዝተረኸብሉ ስርዓት ብዘለዎ መንገዲ እዩ እቲ ርክክብ ክፍፀም ዝግብኦ። እዚ ዝኾነሉ ክልተ መሰረታዊ ምክንያት ስለ ዘለዎ ተኣሚኑ እዩ እዚ መድረኽ እዚ ክዳሎ ተኻይኑ። ቀዳማይ ንድሕሪት ምልስ ኢለ ኣነ ብውልቀይ ከስታውስ እንተለኹ ቅድሚ ሕልፈት ፕሮፌሰር ሉሌ መልኣኩ መብዛሕትኩም ትፈልጥዎም ኢኹም ኣብ ዕድመ ልክዕ ዝሰብሰብዎም 1200 መፅሓፍቲ ኣብ መወዳእ ሰዓት ዓይኒ ደጊም ይፈዝ ዘሎ ምንባብ ኣይከኣልን ትጉልበት ይደክመሎ። ስለዚ እዞም መፅሓፍቲ ካብ ኮሌጅ ወፃኢ ናብ ቤትም ክኸዶ ይግባእን ሕዚ በህይወት እናሃለኹ ጽባሕ ዝኾነ ይፍለጥን ኢሎም ናብ ቅዱስ ሥላሴ መንፈሳዊ ኮሌጅ ከምዚ ዝምልከቶም ኣካላትን ዓበይቲ ሰባትን ዝተረኸብሉ ተናይ መጽሓፍ ርክክብ ተፈጺሙ ተገይሩ። ኣብቲ ሽዑ ግዜ ክቡር ፕሮፌሰር መልኣኩ እንትዛረቡ ካብ ዘስታውሰን ካብ ቤተ እግዚአብሔር ካብ ቤተ ክርስቲያን ዝወሰድክዎን ቅርሺ ገሊአን ኣብ ገዛ እየን ውዒለን ኣብ ገዛ ምስራሕ ገሊአን ድማ መጽሓፍቲ እየን ውዒለን ካብ ቤተ እግዚአብሔር ወሲደ ዝገዛ ስራሕዎ ገዛ ካብ ቤተ እግዚአብሔር ወሲደ ዝዓደክዎን ሰብሰብክዎን መጽሓፍቲ ተመሊሱ ካብ ቤተ እግዚአብሔር ወፃኢ ናብ ቤትም ክኸይድ ኣይግባእን
እትገዛ ምናልባት ውላድ ይነበሮምን ውላድ ስለዘይብሎም እዮም ክትብሉ ትኽእሉ ትኾኑ ትምሽጥር ግን ሳይኮነን ዝፈቶም ሕዋት የለው ኣብ ጎኒ የለው ኣብዚኣ እኒ እገለ ዝበሃል ሽሙ ኣብዚኣ እኒ እገለ ሕዋት እኒውኒ ደቅነይ ደቀቦይ ዘውርሶ ሰብ ይሰኣንኩን በዚ ምስጢር ተረዲእ እየ እቲ ገዛ ንቤተ ክርስቲያን እቲ መጽሓፍቲ ድማ ንዝምልከቶ ቦታ ንቅድስት ስላሴ በትሽዕ ግዜ መንፈሳዊ ኮሌጅ ኣብ ዝሕ ሰዓት ዩኒቨርሲቲ ዝበሃል ዘሎ ከረክቡ ክኢሎም እታ ኣብቲ ሽዑ ግዜ ዝተሰርሐት መርሃ ግብሪ ንሰሙኑ ካሊእ ወሊዳ ብሚድያ ክመሓላለፍ ስለተገበረ ብዕሊ ብስርዓት በኣደባባይ ክፍፀም ስለተኻእለ ካሊእ ወሊዳ ድሕሪ ሰሙን ብፁዕ ኣቦና በረከቶም ይብፅሐኒ ብፁዕ ኣቦና ኣቡነ ሚካኤል ናይ ሽረ ሃገረ ስብከት ሊቀ ጳጳስ ናብ ብፁዕ ኣቡነ ጢሞቴዎስ ስልኪ ይድውሉ ብሚድያ ሓደ ነገር ርኤ ኣባይ እውን እኮ ብዙሓት መፅሓፍቲ ኣለዉ ብዙሕ ብዙሕ ሰዓት የንበቦምን ኣብዚ ኣብ ገዛይ ኣብ ሸልፊ ካብ ዝቕመጡ ናብ ቤተ መፅሓፍቲ ኣትዮም ተምሃሮ እንተዝጥቀምሉ ተዘንብዎ እዩ ዝሕይሽ ኢሎም ይድውልዎ በሉ ናብ መምህር ፍሳጽዮን ኣካዳሚክ ምክትሊ ናብኡ ደውልሉ ናብኡ ከራኸብኩም ይብልዎም ልክዕ ንሶም ብመኪና ልእ ከለኹ ክብሉ እንተሎ ኣይ እሽት መፅሓፍ ይልኣኽዎም ኮይኑ ግን ከምታ ናይ ፕሮፌሰር ሉሌ ስርዓት ብዘለዎ መንገዲ ኢና ክንገብር እታ ናይ ፕሮፌሰር ሉሌ ህዝቢ ኣኪብና ብሚድያ እታ ናይ ርክክብ ስርዓት እንተዘይንፍፅም ነርና ብጓዳ ብሕጓ ብመዝገብ ብንብረት ክፍሊ ተቐቢልና ናብ ቤተ መፅሓፍቲ ከኣቱ እንተንገብር ነርና ካልኦት መፅሓፍቲ እንረኽበሉ ዕድል ኣይምተፈጠረ ነይሩ ተናይ ፕሮፌሰር መፅሓፍቲ ብዕሊ ምርካቦም ካልኦት ሰባት እውን እዚ ዝረአዩ እዚ ዝሰምዑ እዚ ከም ሓደ ፅቡቕ ነገር ኣርኣያ ወሲዶም ብፁዕ ኣቡነ ጴጥሮስ 120 ቀደም ኣብ ግሪክ ሓለቓ ኮይኖም የገልግሎ ዝነበሩሉ ግዜ ናይ ግሪክ ኦርቶዶክስ ዝኾነ መፅሓፍቲ እንዲያም ዘይርከባ ኣብየትም ዘይርከባ 120 ፅቡቓት መፅሓፍቲ ከረከቡና ክኢሎም እዮም ስለዚ ናይ ሎም መዓንቲ መርሃ ግብሪ እውን ናይ ክቡር ሊቀ ሊቃውንት ኣቦና ብከምዚ መንገዲ ሚድያ እውን ኣብ ዘለዎ እዚ ናይ ርክክብ ስነ ስርዓት ንፍፅም እንተለና እዛ ናይ ሎም መዓንቲ ናይ ርክክብ ናይ መፅሓፍቲ ርክክብ ስነ ስርዓት ፅባሕ እንድሕር ፅባሕ ብዙሓት ናይ ቤተክርስትያንና ቦታት ብዙሓት ናይ ቤተክርስትያንና ሊቃውንቲ ኣሰር ፈለግ ናይ ክቡር ሊቀ ሊቃውንቲ ተኸቲሎም ብውልቆም ዝሰብሰብዎም መፅሓፍቲ ናብ ካሊእ ከይወሰዱ ብዘለዎ ከይጠፍአ እንተኮይኑ ንቅድስ ስላሴ ዝኸውን እንተኮይኑ ናብዙ ተዘይኮይኑ እውን ኣብ ትግራይ ዝርከባ ዝተፈላለያ ቤተ ነባ ቤተ መፅሓፍ ንኸእትቡ ዓብይ መርኣያ ይኸውን ኢልና ስለ ዝሓሰብና እዛ መርሃ ግብሪ እዚኣ በዚ መንገዲ እዚ ክነፍፅማ ክኢልና ኢና ካልኣይ ናይ ክቡር ሊቀ ሊቃውንት ያሬድ መፅሓፍቲ ከምቲ ቅድም ኢሉ እናተገለፀ ዝፀንሐ ብቐሊሉ ኣብ ዕዳጋ ወሪድና ሚልዮናት ቅርሺ ስለ ዘለና ክንዕድጎም እንኽእል መፅሓፍቲ ኣይኮኑን ቅርሺ ሒዝካ ናይ ጥንቲ ዝበሃሉ መፅሓፍቲ ዘይተፋለሱ ኣብዚ ሕዚ ዘሎ መፅሓፍ ዋና ዘይብሉ ብኣፍልጦ ዝምልከቶም ኣካላት ብቤተ ሕትመት ሓሊፎም ዝመፁ ከይኮነስ ውልቀ ሰባት ብባዕሎም እናተርገሙ ብባዕሎም እናፅሓፉ ናብ ሕትመት ዘውዕልዎም ናብ ንባብ ዘውዕልዎም ስለ ዝኾነ ብዙሕ ግድፈት ብዙሕ ክፍተት ኣለዎም ነዚ ክፍተት መእረሚ ክኸውን ዝኽእል መመሳኸሪ ክኾኑ ዝኽእሉ መፅሓፍቲ ናይ ጥንቲ መፅሓፍቲ እዮም እቶም ናይ ጥንቲ መፅሓፍቲ ድማ ከም ዘሎ ብቐጥታ ከይድና ኣብ ቤተ ኣብ ዕዳጋ ንረኽቦም ኣይኮኑን ስለዚ በቲ ሓደ ገፅ ንመመሳኸሪ ይጠቕሙና ኣብ መፅሓፍትና ተፋልሶ ኣብ ሕትመት ተፋልሶ እንተጋጥም እቶም ቅድም ኢሎም ቅድሚ 100 ዓመት ቅድሚ 200 ዓመት ዝተፃሓፉ መፅሓፍትና ታይብሉ ኣለውና ኮ ናይ ንክቡር ሊቀ ሊቃውንት ዘረከቡና ኣለውና ኮ ናይ ንገለ ዘረከቡና ኢልና ንመመሳኸሪ እውን እንጥቀመል እታ ሃይማኖት መሕለዊ ይኸውን ኣብ ቃል እግዚኣብሔርና ኣብቲ ሓቀኛ ቃል እግዚኣብሔር ግድፈት ስሕተት ምትሕዋሳት ምዝባዕ ንኸየጋጥም ከም መከላኸሊ ኮይኖም ከም መመሳኸሪ ኮይኖም ብጣዕሚ እዮም ዘገልግሉ ስለዚ እዞም ናይ ጥንቲ መፅሓፍቲ ዝሓዙ በየኣድባራት በየገዳማት ዘለው ሊቃውንትና መምህራና ካሊእ ንብረት ኣቕሓ ብቐሊሉ ቅርሺ እንተተረኺቡ ክትዕድጎ ትኽእል ነገር እዩ ብኡ ገይሩ እንተጠፍአ እውን ትርጉም የብሉን ሽግር የብሉን መፅሓፍቲ ዝምልከት ግን ቅዱስ መፅሓፍ ዝምልከት ግን ናብ ቤተ እግዚኣብሔር እዮም ከርክብዎ ዝግብኦ በዚ መንገዲ እዚ መጋይ ብሉይ ሰይፈ ስላሴ ዮሃንስ ናይ ትርጓሜ መፅሓፍቲ በዓል ሞያ ሓደ ነገር ይብሉ ነይሮም ኣብ መፅሓፍ ቅዱስ ፅንዓት መፅሓፍ ቅዱስ እንትፅሓፍ እንተሎ ብምዕራፍን ብቁፅርን ዝተኸፋፈለ ይነበረን ሓደ ወጥ ፅሑፍ እዩ ነይሩ
እቶም ዝኸፋፈሉ ለመን እዮም እንትበሃል ቶም 4 ዝጥቀሱ ኣዘለው ሰባት ስቲፈን ላንግተን ዝበሃሉ ካልኦት ሄንሪ ስቲፈን ዝበሃሉ ናይ ፈረንሳይ ሰባት እዮም ዝጥቀሱ ዘመን ድማ 16 ክፍለ ዘመን ንመጀመርያ ግዜ መጽሓፍ ቅዱስ በምዕራፍን በቁጽር ተኸፊሉ ኢሎም ይዝኩ ክቡር መጋቤ ሚስጥር ወለ ሰይፈ ስላሴ ዮሐንስ ቅድመ 16 ክፍለ ዘመን ሓደ ቶም 4 በባገሪማ ካፍቶም 9 ቅዱሳን ሓደ በባገሪማ ዝተጻሕፉ 4 ወንጌላውያን ኣብ 50 ክፍለ ዘመን ዝተጻሕፉ እዮም ምዕራፍ ቁጽር ኣለዎም እዩ ካልእ ድማ ኣብ 14 ኣብ 16 ክፍለ ዘመን ኣብ ጎጃም ኣብ ጎንደር ኣብ ከምዚ ዘለ ቦታ እንእገለ ዝጻሕፍዎም ብወለዶ ቅብብሎሽ ኣብ እንእገለ ኢድ ትርከብ መዝሙረ ዳዊት ኣብ እንእገለ ኢድ ትርከብ ኦሪት ብምዕራፍን ብቁጽርን ዝተኸፋፈለ እዩ ዞም ናይ ፈረንሳይ ሰባት ብናይ ባዕሎም ሹም ገይሮም ንመጀመርያ ግዜ ከም ዝኸፈልዎ ገይሮም ዘቐምጡ ኣባና ይመጹሞ ቶም ናይ ጥንቲ መጽሓፍትና ይምርምርዎሞ ኣብኡ ዝተኸፈለ ነገር ወሲዶም ታውን ተሕትሞ እንተሎ ብናይ ባዕሎም ሹም ገይሮም ሕቲሞምዎ እምበር ኢትዮጵያውያን ወይ ድማ ተጋሩ እዮም ገይሮምዎ ቦታትና እዮም ገይሮምዎ ነዚ መመሳኸር ኮነና ዝኽእል ናይ ጥንቲ መጽሓፍቲ ኣለውና ኢሎም እንትዛረቡ ከም ሓደ ኣብ መጽሓፍ ቅዱስ ጽንዓትን ብዙሕ ዘመናት እናምህርኩ ተጸናሕኹ እዚ ከም ሓደ ዓብይ ኣብነት እናገበርኩ እየ ዘልዕሎ ዛና ኢሎም ማዓንቲ ናይ ሊቀ ሊቃውንቲ እውን 100% ምስ ዘተሓሳስባ እዚ ነዚ ይሕግዝ እዩ ኢለ ዝኣምን ከም ኮሌጅ እዚአን 2-3 ነጥብታት መሰረት ብምግባር እዩ ብሕጓ ናብ ቤተ መጽሓፍቲ ናብ ንብረት ክፍሊ ከይኣቱ ብዕሊ ዓበይቲ ሰባት ማሕበረሰብ ኮሌጅ ኣብ ዝተረኸበሉ ክንገብረለና ኢልና እዚ ጌርናዮ ዘለና ሕዚ እውን ክብርን ምስጋናን ንክቡር ሊቀ ሊቃውንት ያሬድ ይኹነልና እግዚአብሔር ከምዚኦም ዝበሉ ዓበይቲ መምህራን ስለዘይስአነና ንእግዚአብሔር እውን ክብርን ምስጋናን ይግባእ እቲ ናይ ድሕነት ክርስቶስ ናይ ዓለም ድሕነት እዩ ሒዙ ናብዚ ምድሪ እዚ መፅእ ይብል እቲ ናይ ድሕነት ስራሕ ካብ ባዕሉ እዩ ብባዕሉ እዩ ዝኸውን ኣፈጻጽምኡ ግን ብመምህራን እዩ ዝፍጸም እቲ ናይ ድሕነት ስራሕ ኣብ መላእ ዓለም ንኽፍጸም ናብ መላእ ዓለም ንኽበጽሕ መምህራን እዩ መዲቡ ሰበስልጣን የመደበን ሐዋርያት ሰበስልጣን ይኩኑን መምህራን እዮም ተላውያን ሐዋርያት ሰበስልጣን ይኩኑን መምህራን እዮም ኢሉ ይገልጽ ካብ መምህር ዝዓበብ ዝምድር እዚ የለን ኢንጂነር ኣይኮነን ናይ ሕጊ በዓል ሞያ ኣይኮነን እዞም ካልኦት ቴክኖሎጂን ሳይንስን ኣማዕቢልና ኣብዚ ደረጃ እዚ ኣብፅሒና ኢሎም ዝናገሩሎም ምስ ኣይኮነን ሰብ ዝሃንጽ እዩ ትዝለዓለ ክብሪ መምህር እዩ ክቡር መምህር ዘርአ ዳዊት ምስ ዝሓለፈ ክብሪ ናይ ክቡር ሊቀ ሊቃውንት ዝወዓልናሉ በብመዓልቱ ኢና እንዳወል ክድውለሎም ከለኹ ክብሪ ናይ መምህራን እኮ ሃይማኖት ኣው ባዕሉ ገሊጽዎ ኢሎም ከመይ በስመ አብ ወወልድ መንፈስ ቅዱስ ኢሉ ይጅምር ሃይማኖት ኣው እንተዓጽ እንተሎ በረከተ መምህራን ይህድር በላኢሌነ እዩ ዝብል ሙሉእ ሃይማኖት ኣው በረከተ መምህራን ይህድር በላኢሌነ መምህር ቃል እግዚአብሔር ጥራሕ ይኮነን ዘመሓላልፍ በረከት ይሕድር ጸጋ ይሕድር መምህራን ናይ ጸጋን ናይ በረከትን እዮም ናይ ቃል እግዚአብሔር ጥራሕ ይኮኑን ቅዱስ ጳውሎስ ድማ ጢሞቴዎስ ደጊምዋ እለሰ ተልእኩ ቀሲሳን ምክብኢተ ክብር ይደልዎሙ ወፈድፋደሰ ለእለ ይሰርሁ በቃል ወበምህሮ ካህን ኩሉ መገልገላይ ክብሪ ይግባእ እዩ በቃልን በትምህርትን ኣብ ትምህርትን ኣብ ቃልን ዝተጸመዱ ንመምህራን ግን ምክብኢተ ዕጽፊ ዳብል ይብል ዕጽፊ ይግባእ እዚ ምስጢር እዚ ናይ መምህራን ክብሪ ተረዲእዎም እዩ ክቡር ሊቀ ሊቃውንት እውን ንየማን ንጸጋም ይብሉ ነይሮም ኩሉ ሊቀ ሊቃውንት ንየማን ንጸጋም ከይበሉ ጻውዒት ካብ ዝተፈላለዩ ኣካላት ንዝመጽእ ኣይቀበልን ኢሎም እታ ምስ ኣቡነ ዮሐንስ ቀዳማዊ ዝኣሰርዋ ቃል ኪዳን ኣይዕብርን ኢሎም እስካብ ሕዚ ሰዓት እናጠመዮም እናጸምኦም ከም ተዓንቶ ማይ እናበልዓኹ ማይ እናሰተኹ ኣገልግሎተይ እናሃብኩም መጽእ ዝበሉ ክብሪ ናይ መምህራን ብትኽክል ስለ ዝተረድኦም ኢልና እዚ ኮሌጅ እዚ ድማ ምስ መምህር ምስ ተምሃር ዝተኣሳሰር ምስ ክብሪ መምህራን ዝተኣሳሰር ኮሌጅ ስለ ዝኾነ ንመምህራን ክብሪ ኣብ ምሃብ ነዚ ኮሌጅ እዚ ክቅድሞ ኣብ ቅድሚት ክስራዕ ዝግባእ ኣካል ማንም የለን ንሕና ኢና ክንገብሮ ዝግበአና እዚ ተዘይጌርና እቲ ውርደት እቲ ወቐሳ ናብ ባዕልና እዩ እዚኣ ድማ ብፁዕ ኣቦና ኣቡነ ዮሐንስ ሳልሳይ ካፍታ ዝተሾሙ ላዕለ ጀሚሩ ናይ መጀመርያ ስርሖም ምስ መምህራን ምምኻር እዩ መምህራን ምንታይ ደረጃ ኣለዉ ትምህርቲ ቤት እንትበሃል ተሎ ቀዳሚ መምህር ይመጽእ ቀጺሉ ተምሃራይ ይመጽእ ክብርን መምህራን እዮም ናይ ደሞዝ ምትዕርራይ እኳ እቲ ደሞዝ ተዘልዓለ ደሞዝ ካብ መምህር ወፃኢ ማንም ኮልዕ ይግባእ ኢሎም ብሙሉኦም መምህራን ድሕረ ዝተዳደር ዝነበሩ ብሙሉኦም ናብ ቅድሚ ተምጽሞም ኣብዚ ሕዚ ሰዓት ኣብ ኮሌጅና እቲ ቁጽሪ ሓደ ተኸፋሊ መምህር እዩ እዚኣ ድማ ብፁዕ ኣቡነ ዮሐንስ ምስ መምህራን እየ ዝመክር መዋግዕተይ መማኽርተይ ብኩሉ ነገር መምህራን እዮም ኢሎም ስለዚ መጀመርያ መምህራን ሞራሎም ክሕሎ ኢሎም ካፍታ
تحيتهم ولا زنبرو بوتا نابلا على خمس غيرهم ابزح الساعات كل غزي ممهران زغدلهم تحليو كمالو زناس ነገር እንድሕር ሓልዩ ክውሳኽ بكل ነገር እቲ መምህር ንቅድሚት ክመጽ ኣለዎ ኢሎም ኣብ መምህራን ዓብይ ናይ ገንዘብን ናይ ጊዜን ኢንቨስትመንት ናካይዱ ብጣዕሚ ንመምህራን ብፍሉይ ክብሪ ንሃቡ ይርከቡ ብፁዕ ኣቦና አቡነ ኢሳይያስ ናብ መቐለን መጀመርያ ግዜ መጽስ መምህር ዘርአ ዳዊት ከመይ ረኺብካ የሎም ወኣብ ኩለን ኣባይተ ክርስቲያናት ተኸድኩስ ዞም ብፁዕ አቡነ ኢሳይያስ ብ91 ናብ ኣኽሱም እንትመፁ እንተለዉ ናይ መጀመርያ ስርሖም ናይ መምህራን ደሞዝ ወሲኾም ናይቲ ማሕበር ደሞዝ ኣይኮነን ወሲኾም ናይ መምህራን ደሞዝ ወሲኾም መምህራን ስርናይ ካብ ዝምጽእ ኣምጽኦም ፈፍርቅ ኩንታል ንሕድሕድ መምህራን ክወሃቡን ገይሮም ኮቦርታ ካብ ዝምጽእ ኣምጽኦም ንሕድሕድ ሰባት ኮቦርታ ክረኽቡ ገይሮም ናብ መቐለ መጽኦም ድማ ኣብ ኩለን ኣጥቢያን ተኸድኩስ ኣነ በዲስ ኣበባ ስለ ዝፈለየ እቲ ምሁር ናይ ቤተ ክርስቲያን ዝበሃል ቦታ ይስእንን ብሓደ ኩታር ሓለቓ ክንገላታዕ እዩ ብፁዕ ኣቦና ግን ሊቅ ቤተ ክርስቲያን ክመርሓ ገይሮም እዮም ብፁዕ ኣቡነ ኢሳይያስ ኣብ ሕድሕድ ሓዲሳት በዓል ሙያ ዘይኮነ ቡልያት በዓል ሙያ ዘይኮነ ናይ ቋቋም ናይ ቅኔ በዓል ሙያ ዘይኮነ ናብ ስልጣነ የምጽዎን እዞም ሰሙያ ዘለዎም ኩሉ ቦታ ሂቦምዎም ኢሎም ክቡር መምህር ዘርአ ዳዊት በዓሎም ምስክር ክኾኑ እዮም ስለዚህ ንብፁዕ አቡነ ኢሳይያስ ንብፁዕ አቡነ ዮሐንስ እቲ ዝዓበየ ትኹረቶም እቲ ዝዓበየ ጭንቀቶም ኣብ መምህራን እዩ ስለዚህ ሕዝውን ተጀሚረሎ በዚ መንገዲ እዚ ከም ኮሌጅ ዝቕጽል ምዃኑ ግን ናይ ኣቦና ናይ ብፁዕ አቡነ ዮሐንስ መራሒናውን እዚ ቅዋም ምዃኑ ኣብዚ ንዝተረኸብና ማሕበረሰብ እውን በዘጋጣሚ እዚ ክገልጽ ደሊ በዚ መንገዲ እዚ እውን ዝቕጽል ምዃኑ እግረ መንገደይ ክጥቁም ደሊ እዚ ብዛዕባ እዚ ናይ ሎማዓንቲ ዕለት ተመልኪተ እዚኣ ካይበልኩ ካብዚ ብምቕጻል ሎማዓንቲ ካልኣይ ኣጀንዳ ኣለና ናይ 2018 ዘመነ ትምህርቲ ዛዚምና ተማሃሮና ቦርድ ኣባላትን ዝምልከቶም ኣካላት ኣብ ዝተረኸብሉ መሪቕና ኢና እቲ ዓመታዊ ስራሕቲ ዝምልከት ብሰፊሑን ብዝርዝርን ናብ ናይ ቀረባ ላዕለዎት ሓለፍቲ ናብ ቦርድ ቀሪብና ካብ ቦርድ ድማ ሓሊፍና ናብ መላእ ህዝቢ ትግራይ ኣብቲ መዓልቲ ምረቓ ብኣካዳሚክ ዝተሰርሑ ስራሕቲ ብምምሕዳር ዝተሰርሑ ስራሕቲ ኣብ ቤት ትምህርትና ዝተሰርሑ ስራሕቲ ከም ቦና መቸም መናእሰይ ምትሕባር መናእሰይ ንቅድሚት ቤተ ክርስቲያን ክኸዱ ምግባር እውን ሓደ ዓብዪ ፍሉይ ፀጋኦም እዩ ስለዚ ካሊእ እኳ ተለየወልናዮም ወረቀት የቐኒየልና በዓልና ጽቡቕ ክሓልፍ ስለ ዝገበርኩም ደቅና ይቐኒየልና ዝቐጻሊ እውን ሃምዚ ላገበርኩም ኣኽብርና ልብል ብብፁዕ ኣቦና አቡነ ዮሐንስ ተፈረመ ናይ ምስክር ወረቀት እኒኦ ናይ ማሕበር ኣርሴማ መስራቲ ኣቦ ወንበሪ መምህር በረከት እኒኦ ካደ መምህር በረከት መፂኻ ካብ ብፁዕ ኣቦና ተቐበል ወቲ በዓልና ብልሓለፈ ኩሉ ወፃኢኡ እሱ እዩ ዝኸኣለና ባዕሉ ምስቶም ማሕበር ኣርሴማ ኮይኑና ነዚ እውን ግዜ ረኺብና ዴኮሬሽን ገወረተ እንብሎ ክገብሮ ነይሩ ሓቂ ንምዝራብ ማሓዝ ቀጥታ ናብ ብፁዕ ኣቦና ዛብፀሃን እስከዛቲ ሰዓት ቅድመ ዓለም ዝነበረ ጎይታና አምላኽና መድኃኒና ኢየሱስ ክርስቶስ ይኽበር ይመስገን ልዕሊ ኩሉ ቅድሚ ኩሉ ኣብዚ ቅዱስ ስፍራ ስለ ዝሰብሰበና ዝኸበሩ ሊቀ ስልጣናት ገብረ ስላሴ ሕሸ ናይ ርእሰ ከተማ መቐለ ዋና ስራሕ መካየዲ ከምኡውን በዚ ዕለት እዚዩ ክብረትን ፍቕርን ዝሃብናዮም ኣቦና እሶም እውን ንደቆም ክብርን ፍቕርን ሂቦም ኣብ ማእኸልና ዝተረኸቡ ኩሉ ግዜ ድማ ብምኽሮም ብትምህርቶም ህይወት ረኺብና ካብ እግዚኣብሔር ዝተለኣኸልና ቅዱስ መንፈሱ ቅዱስ ቃሉ ንብዙሕ ዘመናት ቤተ ክርስቲያን ዘገልገልዋ ንዓና እውን ዝወለዱ ብመንፈስ ሊቀ ሊቃውንት ያሬድ ካሳ ምስ ክብርቲ በዓልቲ ቤቶም ናይ ኮሌጅና ዲን መጋቤ ምስጢር መምህር ፍስሐ ጽዮን ደሞዝ ኣባላት መምሕዳር በብክፍልኹም መምህራን ሕብረተሰብ ኩልኹም ናይ ክልቲኡ ትምህርቲ ቤት መምህራንን ሰራሕተኛታትን ህፃናት ደቅና ኩልኹም ብስም ቅዱስ ኣምላኽና ከመይ ውዒላትኩም ከመይ ቀኒኻትኩም ኣምላኽና ጥዑም እዩ ቃሉ እውን ጥዑም እዩ ከምቲ ሕዚ ብዝተፈላለየ ኣስተምህሮ ቅኔ
ካብ ሊቀ ሊቃውንት አስካለ በረከት ጀሚሩ ክስካብ እቶም ኩሉ ግዜ ድምጾም ንምስማዕ ንናፍቆም ሊቀ ሊቃውንት ወላዲና በሊቀ ስልጣናት ببزح من قدي قدوس قالوا سمعنا إنا ملختون سمعنا إنا حزانة بزح ساعات كوسد لكم عيدلن جن حدرا يبلس لزلوا تم ولادينا نبونان نحنا وانت حدرا هنقبل سلزلنا ترى خصم مرزد اللي أملاخنا قويتانا يسوع كريستوس كاب سمايات وريدو أبدنقل مريم حدير مستولده أو زعلم زيون سلستان عمتات تنقساقيسو باكيايدو بانغاغرو باتقدوس منفسو بزح حزبن كافتم حزب مريص دمو دق موزامورت نتلؤخو مريصو اب قدمي مسقمطه اتم دق موزامورت دما بلخيدو اتمساي وعيلكم حديركم زراخمو سنه سرعات وين دما غبره غبنت تحتنا منفساو هيوت كيدونا عالم أبصحلو ندابل خلق انتلو استفلالي فتنا ندابصحهم أفتز دليو معالت زي بصحو يزنقعو منرو قدوس أملاخنا كافتم بزحات قالات ندق مزامر سناغرو حد قال تناغيرو نرو وتكونني سمائتي بإيروساليم بخالي عدون إذا قال زيو يسوس كريستوس كناغرو منتلو انتهي مالتيو إلا من الساتون تقالو بز سمعو لغزي إذا قال زيو يسوع كريستوس كيدو نغرو أبز بلهم غزي مسكرو يتقالو مسكرو بخالي دما مسكر كونني اتؤونت قال اتؤونت منفس مسكر كونني قالي كتكونني يخم اندبتي كتكونني يخم ناتي ملእኽትስ ናብ ዓለም ክተብጽሕ ኢኹም ኢልዎ መን እቲ መምህር ዝኾነ ኢየሱስ ክርስቶስ እቲ ርእሰ መምህራን ናይ መምህራን አንደበትን ህይወትን ዝኾነ أملاخنا ويتانا يسوع كريستوس سمائي تكونن يخم مسكر كتكونن يخم أبونا زهلفوا وقالات بحصير ساعات سفح قال يمحلفهم آتم ممهران ناي قدوس فريمنات وصلهم منفساو كولج أبتفلالي أهبور سبك وصلهم أنون እግዚአብሔር بزهابن ጸጋ زدخم كلكم ممهران إتا أورثودوكس تواهدو هايمانوت اتبهال نصحيتن كبرتن زخونت قداميت زخونت بيت كريستيان حلوا زمنو تتقاملو جن زمن كي وسدكم أنا عايز عبي ملختي كبيد ملختوني زمنو تتقاملو جن اتزمن اتناي بوتاتكم اتناي أورثودوكس تواهدو هايمانوت عندي زنقانق كيخون تتنقق ودقي بخالي منقدي مسكر كونني اتا انا ناي እግዚአብሔር ቃል زحلف كلكم مسكر كونني እንካው ጎይታና እንካው አምላኽና ኢየሱስ ክርስቶስ ደቀ መዛሙርቱ እዮም ተቀቢሎም ካልኦት መምህራን ታብ ደቀ መዛሙርቱ እዮም ተቀቢሎም ካልኦት መምህራን ካብ ሊቃውንቱ እዮም ተቀቢሎም ካልኦት መምህራን ካብ መምህራን እዮም ተቀቢሎም ካልኦት መምህራን ሕዝ ዘለው መምህራን ድማ ካብ ሊቃውንቱ የነታ ካብ በዓለባ መልአኩ ካብ ቅዱስ ብፁዕ አቡነ መርሃ ክርስቶስ ካልኦት ሊቃውንት እዮም ተቀቢሎም ለዚ ሰማይት ኩኑኒ ምስክር ኩኑኒ እውነት መስክሩ ላይ ናይ ወንጌል ቃል ሓደራ አነ ተንቀሳቂሰ መምሃር አቋሪጽ አለሁሞ ቃል ምንጋር እኮ ይቋረጹን መምሃር እኮ ይቋረጹን ከፊለምማ ዝተጠየቁ ሁሉ ገዘን ኮይነ ይምልሰለው እስካፍታ ሐዘ ሰዓት ይጥየቀለው ሊቃውንት እግን ተዓብይ መልእኽቲ አንቱም ጉልበትን አይነበርክን ጉልበትን ረኺኩም ናይ መምህርነት ስርዓት ተቀቢልኩም እተምህሩ ዘለኹም ግን ሓደራ ሊቃውንት ቦና ሓደራ ንቀበለለና ክብርን ጸጋኑን ይሃበልና ታዘላ ዕድሚኦም ምስ በዓልቲ ቤቶም ውን ጥዕንኦም ዝተሓለወ ዘመኖም ዝተባረኸ ይኹን እግዚአብሔር አምላኽና ሕዝውን እዚ በዓል እዚ ክነብዕል እንተለና ንሕና ካብ ማንም ንላዕሊ በዓልና ናይ ሙሰቦና መዓልና ምስ ናይ ሃገረ ስብከትና ብጾቦናውን ማእኸልና ክውዕሉ እየቱ ተስፋ ነሩ ንሶም ግን እሽተይ አይተሳኻዕንት ዝደለናዮን እሽተይ ጥዕና ምሳንኩም ትሊቀ ስልጣናት ዝበልዎም ግን ሊቀ ስልጣና ምሳናው ኢሎም ይሄው ሃገረ ስብከት
نحنا بحد وعلنا لنا تزدل دما نسو እዩ ስለዚህ نحنا ናይ ቦታትና ስርዓት ናይ ቦታትና ደግሞ ናይ ቦታትና ቀኖና ሓሊና ክንከይድ ዓብይ ሓላፍነት ዘለና ኣብዚ ትምህርቲ እዚ ዘለና ኢና ምክንያቱ نحنا አይና ምሄርና ናፍተን ቤተክርስቲያናት ንሰደድ نحنا አይና ናፍታ ዓለም ናፍታ ዓዲ ከምህሩ ከልምዑ ዕርቅ ኸውሩዱ ሰላም ክገብሩ ንሰዶም نحنا አይና ስለዚህ ሓደራ እዮም ዝብሉና ዘለው ቦና لمعنتناتهم قال نسمع اللنبر أنا بزح الناقر يدلني قالهم تقبلنا يلنا كبره ومنالله نحنا ونبونا خبر نهب وتكونني سمايته تمالي بإيسوس كريستوس لمعنت ما بليك أليك أونت أبونا ممهر ياريد أبونا سلازخونه حزون ونت أبونا سمايت خنكونينا كنمسكرينا تمايوهم تعقلقلوتهم تزهاونا قال እግዚአብሔር እትቅዱስ ቃሉና ህዝብ ዘሕለፍዎ لعل 50 قالن عمت باستمرو صنحو بتا تخالهنا اندبت حلينان امهرنان نخنبر دما صلاتهم يردانا ناي كلهم قدوسان بوتاتنا ابز بوتا زيو زدخمو زدفعو بصوان ليقانا باسات ليقاونت بيت ክርስቲያን አቦታት كلهم مؤمنان ህዝብ እግዚአብሔር ዕድመን ጥዕናን ሂቡ ብዙሕ ስራሕ ሓሊፎም እዮም ንሕና ድማናታቶም بركة قبلنا سرح نسرح نايزي هير قدس فقاد يخون اسم ممهر هق يهو بركة اي مجرشاي ياو ممهر بركة اندها بإذن نبر حزون بركتهم ناي منفس قدس مصحفتهم يزابير يقبل اللهم يغني اللي بعلون اي سلام ناي فقر ناي بركة يقبر لنا بيت كريستيان سلام يقبر لنا حزبنا سلام يهابنا ازمراز اللي وخرمتي يقبر لنا كلن حزب تግራይ ጨኒ አዋዘለ ነገር كل ተፈትሑ ሰላሙን ፍቅሩን ያዓድለና ወስብሃት ለእግዚአብሔር እግዚአብሔር ይማርኩም